الحياة شوقا إلى المولى أتينا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بىز بۈگۈن يەنە ئىلگىرىكى دەرسىمىز، يەنى ئەقىدە دەرسىنىڭ ھەدىس كۆرسەتمىلىرى ناملىق كىتابىمىزنىڭ، يەنى ئەقىدە قىسمىنىڭكى 12-دەرسى، بابۇس سەبرى ۋە غەيرىھا، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سەبرى سۈپىتى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قىسىم سۈپەتلىرى بىلەن قىسقىغىنە تونۇشۇپ ئۆتىمىز. سەبرى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسىملىرىدىن بىر ئىسىم بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سەبرى سۈپىتى بىلەن ئۆزىگە قارشى ھەرىكەتلەرنى قىلغان، ئۆزىگە شېرىك كەلتۈرگەن، ھەر خىل مۇشۇ جىنايەتلەرنى ئۆتكۈزگەن، كۇپۇرلۇق قىلغان ئاشۇنداق ئىنسانلارنىمۇ ئىنتىقام ئېلىشقا ئالدىرىمايدىغان بىر زات ئىكەنلىكى بۇ سەبرى سۈپىتى بىلەن ئىپادىلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ئاشۇنداق نانكور ئىنسانلاردىن ئىنتىقام ئېلىشقا قادىر تۇرۇپ، ئۇ سەبرى سۈپىتى بىلەن ئۇنىڭغا پۇرسەت بېرىدۇ، ئۇنىڭغا ۋاقتىنچە كەڭ قورساقلىق قىلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى سەمئى سۈپىتى، ئاڭلاش سۈپىتى، كۆرۈش سۈپىتى ۋە رەززاق سۈپىتى ۋە خاپىز، يەنى تۆۋەنلەتكۈچى ۋە كۆتەرگۈچى، يۇقىرى ئۆرلەتكۈچى دېگەندەك سۈپەتلىرى ھەققىدە توختىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە شۇرانىڭ 11-ئايىتىدە، «لەيسە كەمىسلىھى شەيئ ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر» دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئوخشايدىغان ھېچقانداق نەرسە يوق. يەنى ھېچقانداق بىر شەيئى ئاللاغا ئوخشىمايدۇ. ئاللا ئۇ يەككە يېگانە، ھەممىنىڭ ھاجىتىنى قامدىغۇچى، ئۇ تۇغمىغان، تۇغۇلمىغان، ئۇنىڭغا ھەمتەڭ ھېچقانداق بىر كىشى يوق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ زاتىدا، سۈپىتىدە، ئىسىملىرىدە يەككە يېگانە بولۇپ، ئۇنىڭ ھېچقانداق ئوخشىشى يوق. ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر. ئاللا سەمىئ زاتتۇر، يەنى ئاڭلىغۇچى. ئاسمان زېمىندىكى بارچە مەۋجۇدات، مەخلۇقاتلارنىڭ بىردە بىر سۆزلىرى ئاللاھقا مەخپىي بولاپ قالمايدۇ. ئۇنى ئاللا ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ. يەنى ئۇنى بىلىپ تۇرىدۇ. ئۇ قانداق يەردە قىلىنىشتىن قەتئىينەزەر، قانچە يەر ئاستىدا قىلىنسۇن، ئەتراپى مۇستەھكەم ئېتىلگەن يەرلەردە قىلىنسۇن، ئۇنىڭدىن قەتئىينەزەر، ئاللا ئۇنى ئاڭلاپ تۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەسىر، يەنى پۈتكۈل ئاشكارا، يوشۇرۇن بولغان بارلىق ئىش ھەرىكەتلەرنى ئاللا تائالا كۆرۈپ تۇرىدۇ. ئاسمان زېمىندىكى بارچە مەۋجۇداتلارنىڭ ئىش پائالىيەتلىرىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆرۈپ تۇرىدۇ، ئاللاھقا مەخپىي بولمايدۇ. قاراڭغۇ كېچىدە قارا تاش ئۈستىدە قارا چۈمۈلىنىڭ قىلغان ھەرىكەتلىرىنى ئۇ ئاللا تائالا كۆرۈپ تۇرىدۇ. ئەڭ ئىنچىكە شەيئىلەرنىمۇ كۆرۈپ تۇرىدۇ، يوشۇرۇن بولغان شەيئىلەرنىمۇ كۆرۈپ تۇرىدۇ. بۇ ھەقتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ كۆرۈش ۋە سەبرى ۋە ئاڭلاش سۈپەتلىرى ھەققىدە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆۋەندىكى ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. عن أبي موسى الأشعري قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما أحد أصبر على أذى سمعه من الله يدعون له الولد ثم يعافيهم ويرزقهم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ھېچقانداق بىر ئادەم ئاڭلىغان ئەزىيەتكە ئاللاھتىنمۇ بەكرەك سەبرى قىلغۇچى ئەمەس. ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بالىنى نىسبەت بېرىدۇ، يەنى ئاللاھقا شېرىك كەلتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاللا ئۇلارنى تەنلىرىنى سالامەت قىلىدۇ ۋە ئۇلارغا رىزىق بېرىدۇ، دەپ رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەقەدەر سەبرىچان ئىكەنلىكىنى، ئاڭلىغان ئەزىيەتلىرىگە ئىنتايىن سەبرىچان ئىكەنلىكىنى ئاللاھتەك بىر سەبرىچان كىشىنىڭكى يوق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى ئەزىيەتكە سەبرى قىلىش مەسىلىسىگە كەلسەك، مەسىلەن، ئىنسانلارنىڭ ئىچىدە ئەڭ سەبرىچىنى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇرغۇن ئەزىيەتلەرگە سەبرى قىلغان. رەسۇلۇللادەك بىر ئەزىيەتكە دۇچ كەلگەن، ئۇنىڭغا سەبرى قىلغان ئىنسان تېپىلمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ساھابىلارنىڭ ئىچىدە خەبباب ئىبنى ئەرەتتى، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ، ئەممار ئىبنى ياسىرغا ئوخشاش نۇرغۇن ساھابىلەرمۇ ئەزىيەتلەرگە سەبرى قىلغان. ئەمدى نۆۋەتتە ھازىر يەنە شۇنداق كۆرۈپ تۇرۇۋاتىمىز، نۇرغۇن ئۆزىنى ياراتقان، ئاللا ئۇلارنى ياراتقان، ئاللا رىزىق بېرىۋاتقان نۇرغۇن ئىنسانلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇرۇش قىلىدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈرىدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەر خىل شېرىكلەرنى نىسبەت بېرىدۇ. ئاشۇنىڭ بىلەن تۇرۇپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئۇ ئىنسانلارغا مۆھلەت بېرىدۇ، ئۇنىڭغا پۇرسەت بېرىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە تېخى ئۇلارنىڭ تەنلىرىنى سالامەت قىلىپ، يەنە ئۇلارغا رىزىق بېرىدۇ. ئاخىرى قىيامەت كۈنى بولغانغا قەدەر ئۇلارنى مۇشۇنداق ھېلىقى رىزىقلاندۇرۇش بىلەن داۋاملاشتۇرىدۇ. قىيامەت كۈنى بولغاندا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنىڭ ئىچىدىن تۆبە قىلمىغانلىرىنى مىسلىسىز بولغان دوزاخ ئوتى بىلەن ئۇلارنى جازالايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەقەدەر سەبرىچان ئىكەنلىكىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بايان قىلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنتايىن بىر مۇشۇ جىنايەت ئۆتكەزگەنلەرنى جازالاشقا ئالدىرىمايدىغانلىقىنى بايان قىلىپ، مۇنداق دەيدۇ: ما أحد أصبر على أذى سمعه من الله. ھېچقانداق كىشى ئاڭلىغان ئەزىيەتكە ئاللاھتىنمۇ سەبرىچانراق ئەمەس، دېدى. ئەمدى ئاللاھقا بۇ ھەدىستە قايسى جەھەتتىن ئەزىيەت بېرىلگەن دېگەندە، ئاللاھقا بېرىلگەن ئەزىيەت ئۇلارنىڭ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بالىنى نىسبەت بېرىشى. يەنى ئىنسانلارنىڭ ئاللاھنىڭ بالىسى بار دەپ ئاللاھقا شېرىك كەلتۈرۈشى. يەنى مەسىلەن، ناسارالار ئىسا ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ بالىسى دېگەن بولسا، يەھۇدىيلار ئۆزەر ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ بالىسى دېگەن. ئەرەب مۇشرىكلىرى بولسا مالائىكىلەر ئاللاھنىڭ قىزلىرى دەپ ئاتىغان. دېمەك، مانا مۇشۇنداق ھەر خىل شېرىكلەرنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا نىسبەت بەرگەن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈرۈشنىڭ، بالا نىسبەت بېرىشنىڭ نەقەدەر ئېغىر جىنايەت ئىكەنلىكىنى بايان قىلىپ، سۈرە مەريەمنىڭ 88-ئايىتىدىن 92-ئايىتىگىچە بولغان ئايەتلەردە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. ئۇلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بالىسى بار دېدى. سىلەر ئىنتايىن ئېغىر بىر سۆزنى قىلدىڭلار. ئاسمانلار بۇ سۆزنىڭ نەقەدەر ئېغىر، نەقەدەر يامان سۆزلۈكىنىڭ جەھەتىدىن ئاسمانلار پارچىلىنىپ كېتىشكە، زېمىنلار يېرىلىپ كېتىشكە، تاغلار گۇمران بولۇشقا تاس قالىدۇ. ئۇلار رەھمان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭغا بالىنى نىسبەت بەرگەنلىكتىن مۇشۇ دەرىجىدە ئۇ ئاسمانلار ئاشۇنداق پارچىلىنىپ كېتىشكە، زېمىنلار يېرىلىشقا، تاغلار ئۆرۈلۈپ كېتىشكە تاس قالىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بالا نىسبەت بېرىش ئاللاھقا لايىق ئەمەس. دېمەك، بۇ ئايىتى كەرىمدىن مۇشۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈرۈشنىڭ نەقەدەر ئېغىر بىر جىنايەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى يەنە ئاشۇنداق نۇرغۇن ئەزىيەتلەرنى، ئاللاھقا شېرىك كەلتۈرىدىغان ئەزىيەتلەرنى قىلسىمۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئاڭلاپ تۇرۇپ، ئۇنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن ئىنتىقام ئېلىش قادىر تۇرۇپ، لېكىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا سەبرى قىلىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ثم يعافيهم ويرزقهم. ئاندىن كېيىن ئۇ ئىنسانلار ئەنە ئاللاھقا شۇنداق جىنايەتلەرنى ئۆتكۈزسىمۇ، ئەنە ئاشۇنداق ئېغىر خاتالىقلارنى ئۆتكۈزگەن بولسىمۇ، ئاللاھ يەنە ئۇلارنى يۇئافىھىم، سالامەت قىلىدۇ. ۋە يەرزۇقۇھۇم، ۋە ئۇلارغا رىزىق بېرىدۇ. دۇنيادا ھېچقانداق بۇنداق ئىش بولمايدۇ. يەنى ئاللاھتىن باشقا ئىنساننىڭ قولىدىن كېلىدىغان ئىش ئەمەس بۇ. نېمىشقا؟ بىر ئادەم بىر ئادەمگە ئېغىر دەرىجىدە ئەزىيەت بەرسە، ئۇنىڭدىن مەن ئىنتىقامىمنى ئالىمەن، مېنىڭ ھەققىمنى ئالىمەن دەپ ئىنسانلار داۋا قىلىدۇ. ئەڭ ياخشىسى بولدى، سەبرى قىلىۋەتتىم، ئۆتۈۋەتتىم دېگەن بولسىمۇ، لېكىن ئۆزىگە بۇنداق ئەسكىلىكلەرنى قىلغان، ئۆزىگە بۇنداق تۆھمەتلەرنى قىلغان، يالغان ياۋىداقلارنى توقۇغان ئىنساننى تازا قىلسا ئەپۇ قىلىۋېتەلەيدۇ. لېكىن ئۇنى، يەنى ئۇنىڭكى سالامەتلىكى ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان، ئۇنىڭ يەنە رىزىقلىرىنى، ئۇنىڭ يېمەك-ئىچمەكلىرى ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان، ئۇنى قامداپ بېرىدىغان بۇنداق ئىش ئىنسانلاردا تېپىلمايدۇ. لېكىن ئاللاھ سۇبھانەھۇ تائالا يەنە ئاشۇنداق ئۆزىگە شېرىك كەلتۈرگەن بولسىمۇ ئىنسانلار، يەنە ئۇنى تېنىنى سالامەت قىلىدۇ، يەنە ئۇلارغا رىزىق بېرىدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا راززاق بولغانلىقى ئۈچۈن، ئاللاھ ئۆزىنىڭ راززاق سۈپىتى بىلەن پۈتۈن مەخلۇقاتلارنىڭ رىزىقلىرىنى يارىتىپ، پۈتكۈل مەخلۇقاتلارغا ئۇلارنىڭ رىزىقىنى تەمىن ئېتىدۇ. پۈتكۈل مەۋجۇداتلارغا ئېھتىياجىنى تەمىنلەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ھاياتىنى مۇھاپىزەت قىلىدۇ، ئەھۋالىنى ياخشىلايدۇ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە تۆۋە قىلماي كەتكەن كىشىلەرنىڭ جازاسىنى ئاخىرەتكە كېچىكتۈرىدۇ. مانا بۇ ھەدىستىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەقەدەر سەبرىچان زات ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەۋۋاس ئىبن سەمئان ئەل-كىلابى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن. عن نواس بن سمعان الكلابي قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ما من قلب إلا بين إصبعين من أصابع الرحمن، إن شاء أقامه وإن شاء أزاغه. وكان رسول الله صلى الله عليه وسلم يقول: يا مثبت القلوب، ثبت قلوبنا على دينك. قال: والميزان بيد الرحمن، يرفع أقواما ويخفض آخرين إلى يوم القيامة. نەۋۋاس ئىبن سەمئان ئەل-كىلابى دەيدۇكى، مەن رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان. ھەرقانداق بىر قەلب بولىدىكەن، ئۇ چوقۇم رەھمەن تائالانىڭكى بارماقلىرىدىن ئىككى بارمىقىنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. ئەگەر ئاللا ئەگەر خالىسا، ئۇنى ھىدايەت ئۈستىدە تۇرغۇزىدۇ، خالىسا ئۇنى ھىدايەتتىن قايرىۋېتىدۇ. شۇڭا رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆپ دۇئا، مۇنداق دەپ دۇئا قىلاتتى: ئەي قەلبلەرنى مۇستەھكەم قىلغۇچى ئاللا، بىزنىڭ قەلبىمىزنى سېنىڭ دىنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلغىن، دەيتتى. رەسۇلۇللا دېدىكى، يەنى، ئاللانىڭ ئادالەت مىزانى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قولىدا. ئاللا يەنە نۇرغۇن قەۋملەرنى كۆتۈرىدۇ ۋە نۇرغۇن قەۋملەرنى تۆۋەنلىتىدۇ. قىيامەت كۈنگىچە نۇرغۇن قەۋملەرنىڭ، يەنى، ئەھۋالىنى يۇقىرى قىلىدۇ. يەنى ئاللاھقا ئىتائەت قىلىش، ئاللاھقا ئىماندا كۈچلۈك بولۇش، ياخشى ئىبادەتلەرنى قىلىش ئارقىلىق نۇرغۇن قەۋملەرنىڭ مەرتىۋىسىنى كۆتەرسە، يەنە نۇرغۇن قەۋملەر ئاللاھقا تۇزكورلۇق قىلغانلىقى سەۋەبلىك، جىنايەت ئۆتكۈزگەن سەۋەبلىك ئۇلارنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تۆۋەنلىتىدۇ، پەسلەيدۇ. ئەمدى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەدىسىغا يەنە بىر قارايدىغان بولساق، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئادەم بالىلىرىنىڭ ھەممىسىنىڭ قەلبى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قولىدا بولۇپ، ئاللاھ ئۇ ئىنساننىڭ قەلبىدە ئۆزى خالىغىنىچە تەسەررۇپات ئېلىپ بارىدۇ. ئاللا كىمنىكى خالىسا ئۇنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ قەلبىنى ھىدايەت ئۈستىدە مۇستەھكەم قىلىدۇ، ھىدايەت ئۈستىدە تۇرغۇزىدۇ. خالىغان كىشىنى قەلبىنى ئازغۇنلۇق، زالالەت ئۈستىدە قىلىپ قويىدۇ. بەندىلەرنىڭ بارلىق قەلبلىرى ھەممىسى رەھمان تائالانىڭ قولىدا بولغاچقا، خالىغانچە ئۇنىڭدا تەسەررۇپ قىلىدىغان بولغاچقا، شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئالىرىنىڭ كۆپىنچىسى، يا مۇسەببىتەل قۇلۇب، سەببىت قۇلۇبىنا ئەلا دىنىك. ئەي قەلبلەر ئىشى سېنىڭ قولۇڭدا بولغان ئاللا، سەن قەلبلەرنى ئۆزۈڭ خالىغانچە ئىمان ۋە كۇپرنىڭ ئوتتۇرىسىدا، تائەت ۋە مەئسىيەتنىڭ ئوتتۇرىسىدا، دىققەت قىلىش ۋە غەپلەتتە قېلىشنىڭ ئوتتۇرىسىدا ئۆرۈپ جۆرىسەن. ئەي ئاللا، سەن بىزنىڭ قەلبىمىزنى ساڭا ئىتائەت قىلىش ئاساسىدا سېنىڭ دىنىڭدا مۇستەھكەم قىلغىنكى، بۇ بىزنىڭ قەلبىمىزنى ھەرگىزمۇ سېنىڭ يولۇڭدىن قايرىۋەتمىگىن، دەپ بۇ دۇئانى كۆپ قىلاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. ئەي پەرۋەردىگارىمىز، بىزنىڭ قەلبىمىزنى سېنىڭ تائىتىڭدە مۇستەھكەم قىلغىن، سېنىڭ ھىدايىتىڭدە مۇستەھكەم قىلغىن. بىزنىڭ قەلبلىرىمىزنى سەن ھىدايەت قىلىپ بولغاندىن كېيىن، سېنىڭ ھەق يولۇڭدىن قايرىۋەتمىگىن، دەپ قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامىدا مانا بۇ قەلبنىڭ مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەسەررۇپ قىلىشىدا ئىكەنلىكى ئالاھىدە ئوتتۇرىغا قويۇلغان. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇنداق دەيدۇ: والميزان بيد الرحمن يرفع أقواما ويخفض آخرين إلى يوم القيامة. دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل خافىز ۋە رافى سۈپىتىنى بىزگە بايان قىلىپ بېرىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن قەۋملەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىبادەت قىلغانلىق سەۋەبلىك، ئىتائەت قىلغانلىق سەۋەبلىك كۆتەرسە، يەنە نۇرغۇن قەۋملەرنى ئاللاھقا تۇزكورلۇق قىلغانلىق، ئاللاھقا بويۇنتاۋلىق قىلغانلىق، ئاللانىڭ شەرىئىتىگە قارشى چىققانلىق سەۋەبلىك ئۇلارنى تۆۋەنلىتىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. يەنى ئاللاھنىڭ خافىز ۋە رافى سۈپىتىنى بۇ ھەدىستە ئوتتۇرىغا قويغان. دېمەك، ھەدىسنىڭ، ئاللاھنىڭ بۇ سۈپىتىگە ئىشەنگىنىمىزدە، زالىمنىڭ زۇلمىنىڭ مەڭگۈ داۋام قىلمايدىغانلىقى، مەزلۇمنىڭ زۇلۇم قىلىنىشىمۇ مەڭگۈ داۋام قىلمايدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە مۇنداق دەيدۇ. مۇشۇ ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلغان ھەدىستە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر سۈپىتىنى بايان قىلىپ بېرىدۇكى، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. عن عبد الله بن مسعود عن النبي صلى الله عليه وسلم قال: ما من أحد أغير من الله من أجل ذلك حرم الفواحش، وما أحد أحب إليه المدح من الله. وفي رواية لمسلم: وليس أحد أحب إليه العذر من الله من أجل ذلك أنزل الكتاب وأرسل الرسل. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: بەندىلەرنىڭ نومۇس شەرىپىنى قوغدايدىغان ئاللاھتىن باشقا ھېچقانداق كىشى ئاللاھ قوغدىغاندەك بەندىلەرنىڭ نومۇس شەرىپىنى قوغدىيالمايدۇ. يەنى بەندىلەرنىڭ شەرەپ نومۇسىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە قوغدايدىغىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەرنىڭ شەرەپ نومۇسىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە قوغدىغانلىقى ئۈچۈن، پاۋاھىشلارنى، قەبىھ سەت قىلىقلارنى، قىلمىشلارنى، خاتا، زىنا، پاھىشىلەرنى، ھەر خىل شەرىئەتتە چەكلەنگەن ئىشلارنى ھارام قىلغان. وما أحد أحب إليه المدح من الله. مەدھىيەلىنىشنى ئەڭ ياخشى كۆرىدىغىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىنمۇ بەكرەك مەدھىيەلىنىشنى ياخشى كۆرگۈچى يوق. يەنە بىر رىۋايەتتە، ئۆزرە ئېيتىلىشنى ئەڭ ياخشى كۆرىدىغىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا كىتابنى چۈشۈرگەن، پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن. ئەمدى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەدىسىنى، وما من أحد أغير من الله من أجل ذلك حرم الفواحش دېگەن بۇ سۆزىگە قارايدىغان بولساق، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ بەندىلىرىنىڭ نومۇس شەرىپىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە قوغدايدىغىنى ئاللاھ ئىكەنلىكى. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پاۋاھىشلارنى، پاھىشە ئىشلارنى، خاتا، قەبىھ ئىشلارنى، شەرىئەتتە چەكلەنگەن ئىشلارنى ھارام قىلغانلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ پاھىشە، ھەر خىل قەبىھ ئىشلارنى ھارام قىلدى. نېمىشقا دېسە، بەندىلىرىنى مۇشۇنداق نومۇسىنى، شەرىپىنى قوغداش ئۈچۈن، ئۇلارنىڭ مەنپەئەتىنى مۇھاپىزەت قىلىش ئۈچۈن شۇڭا بۇ ئىشلارنى ھارام قىلغان. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنە بەندىلىرىگە بولغان غەيرىتى، ئاشۇ ئار-نومۇسىنى قوغدىشى بولسا، باشقىلارنىڭ مۇشۇ ئۆزىنىڭ بەندىلىرىگە يامانلىقلارنى يەتكۈزۈشكە ئاللانىڭ رازى بولماسلىقى، باشقىلارنىڭ يەنە بىر ئادەمنىڭ يەنە بىر ئادەمگە ھەر خىل زەرەرلەرنى، تاجاۋۇزچىلىقنى يەتكۈزۈشىگە ئاللانىڭ رازى بولماسلىقى. ئاللا باشقىلارنىڭ دىنى، بىر ئادەمنىڭ يەنە بىر ئادەمنىڭ دىنىدا، ئۇنىڭ جېنىدا، ئۇنىڭ يۈز ئىناۋەت ئەقىللىرىدە ھەر خىل مۇشۇنداق مۇسىبەتلەرنى، زەرەرلەرنى يەتكۈزۈشكە ئاللانىڭ رازى بولمىغانلىقى، مۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلىرىنىڭ شەرىپىنى ئاللانىڭ ئەڭ يۇقىرى دەرىجىدە مۇھاپىزەت قىلغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. شۇڭلاشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنىڭ يۈز ئىناۋىتىنى، نەسىبىنى مۇھاپىزەت قىلىش ئۈچۈن ئاللا زىنانى ھارام قىلغان. مال-مۈلۈكلىرىنى مۇھاپىزەت قىلىش ئۈچۈن ئوغرىلىقنى، بۇلانچىلىقنى ۋە جازانى ھارام قىلغان. ئىنسانلارنىڭ ئەقلىنى ۋە تەن سالامەتلىكىنى مۇھاپىزەت قىلىپ ساقلاش ئۈچۈن ئاللا ھاراق ئىچىش، ھەر خىل زەھەرلىك چېكىملىككە ئوخشاش ئىشلارنى ھارام قىلغان. دېمەك، ئاللا ھارام قىلغان ئىشلارنىڭ ھەممىسى بەندىلەرنىڭ مۇشۇ ھەقلىرىنى قوغداش، ئۇلارنى، ئىنسانلارنى ھىمايە قىلىش ئۈچۈن ئاللا بۇ ئىشلارنى ھارام قىلغان. شۇڭا بۇ ھەدىستىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مۇشۇ ئەغيار، يەنى غۇيۇر سۈپىتىنى كۆرۈۋالالايمىز. يەنى بەندىلىرىنىڭ ئار-نومۇسىنى، شەرىپىنى قوغدىغاش سۈپىتىنىڭ ئاللاھتا بار ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئىككىنچى بىر جۈملىسىدە، «وما أحد أحب إليه المدح من الله.» ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىنمۇ بەكرەك مەدھىيەلىنىشنى ياخشى كۆرىدىغان ھېچقانداق كىشى يوق بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئۆزىگە، ئۆزىنى مەدھىيەلىشىنى، ئۆزىگە تائەتلەر ئارقىلىق، ئۆزىگە ئىتائەت قىلىش ئارقىلىق، ئۆزىگە ئىبادەت قىلىش ئارقىلىق، ئۆزلىرىگە زىكرى تەسبىھلەرنى ئېيتىش ئارقىلىق، ئاللاھقا مەدھىيە ئېيتىشىنى، ئۆزىگە تەشەككۈر ئېيتىشىنى ئاللا تائالا ئىنتايىن ياخشى كۆرىدۇ. ۋە شۇ ئاللا ئۆزىگە ئېيتقان مەدھىيەلەرگە قارىتا نېمەتلەرنى بەندىلەرگە زىيادە قىلىش ئارقىلىق ئۇلارنى مۇكاپاتلايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ مەدھىيەلىنىشنى ئەڭ يۇقىرى دەرىجىدە ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن، بەندىلىرىگە ئۆزىنى قانداق مەدھىيەلەشنى، قانداق سانا ئېيتىشنى ئۆگىتىش ئۈچۈن شۇڭا ئۆزىنىڭ كالامىنى «ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن» دەپ، يەنى ئۆزىگە مەدھىيە ئېيتىش بىلەن باشلىغان. يەنە بىر جۈملىدە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، «ليس أحد أحب إليه العذر من الله.» ئاللاھتىنمۇ ئۆزرە ئېيتىشنى ئەڭ ياخشى كۆرگۈچى يوق. يەنى ئەڭ يۇقىرى دەرىجىدە ئۆزرە ئېيتىلىشنى ياخشى كۆرگۈچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. شۇنىڭ ئۈچۈن ئاللا كىتابنى چۈشۈردى، پەيغەمبەرنى ئەۋەتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەرنىڭ ئۆزىنىڭ يېتەرسىزلىكىدىن، كەمچىلىكلىرىدىن ئۆزرە ئېيتىشنى ۋە بەندىلەر ئۆتكۈزۈپ قويغان جىناھ مەئسىيىتىگە تۆبە قىلىشىنى ئىنتايىن ياخشى كۆرىدۇ. شۇڭلاشقا، بەندىلەرنىڭ مۇشۇنداق ئۆتكۈزۈپ قويغان جىنايەت كەمچىلىكلىرىگە ئۆزرە ئېيتىشنى ئاللا ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەننەت بىلەن خۇش بېشارەت بېرىدىغان، دوزاختىن ئاگاھلاندۇرغۇچى بولغان، توغرا خاتانى تونۇتقۇچى بولغان، قايسىنىڭ خاتا، قايسىنىڭ توغرا ئىكەنلىكىنى ئايرىپ بەرگۈچى بولغان كىتابنى ۋە پەيغەمبەرنى ئەۋەتكەن. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بەندىلەرنىڭ ئۆزرە ئېيتىشى بۇ دەرىجىدە سۆيۈملۈك بولمىغان بولسا ئىدى، ئاللا پەيغەمبەر ئەۋەتمىگەن، كىتاب چۈشۈرمىگەن بولاتتى. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەرنىڭ ئار-نومۇسىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە قوغدايدىغان زات ئىكەنلىكىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يغار وغيرة الله أن يأتي المؤمن ما حرم الله. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرىنىڭ ئار-نومۇسىنى، شەرىپىنى قوغدايدۇ. وغيرة الله أن يأتي المؤمن ما حرم الله. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەرنىڭ ئار-نومۇسىنى، شەرىپىنى قوغدىشى ئاللاھنىڭ مۆمىنلەرنى ئۆزى ھارام قىلغان ئىشقا كەلمەسلىكىگە بۇيرۇشى. يەنى ئاللا ھارام قىلغان ئىشلاردىن يېنىشقا بۇيرۇغانلىقى ئاللانىڭ مۆمىنلەرنىڭ مۇشۇ نومۇسىنى قوغدىغانلىقى، شەرىپىنى قوغدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلەرنىڭ ھارام ئىشلارغا كېلىشتىن توسقانلىقى ئاللانىڭ مۆمىنلەرنى، بۇنىڭ شان-شەرىپىنى، نومۇسىنى قوغدىغانلىقىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. ئەمدى ئومۇمىي ھەدىستىن خۇلاسىلايدىغان بولساق، بۇ بابنىڭ ھەدىسلىرىدىن بىز خۇلاسىلىساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ سەبرى سۈپىتى بىلەن، سەمئى ئاڭلاش سۈپىتى بىلەن، كۆرەش سۈپىتى بىلەن، رىزىق بەرگۈچى سۈپىتى بىلەن ۋە خاپىز ۋە راپى، يەنى كۆتۈرگۈچى، چۈشۈرگۈچى سۈپەتلىرى بىلەن ئۆزىنىڭ ئۇلۇغلۇقى، كاتتىلىقىغا لايىق ھالەتتە سۈپەتلىنىدىغانلىقىنى ھەم كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇ، چۈنكى بۇ سۈپەتلەر ئاللا سەبرى قىلغۇچى، لېكىن سەبرى قىلىشى ئۆزىگە لايىق. ئىنسانمۇ سەبرى قىلىدۇ، لېكىن ئىنساننىڭ سەبرى قىلىشى ئاللانىڭ سەبرى قىلىشىغا ئوخشىمايدۇ. ئىككىنچى بىرسى، يەنە مۇشۇ ھەدىستىن كۆرۈۋالىدىغىنىمىز، ئاللاھنىڭ بىزنىڭ ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم قىلىشقا، ھىدايەت ئۈستىدە مۇستەھكەم قىلىشقا داۋاملىق ئاللاھتىن تىلىشىمىزنىڭ، ئاللاھقا دۇئا قىلىشىمىزنىڭ لازىملىقىنى بۇ ھەدىستىن ھەم كۆرۈۋالالايمىز. ئۈچىنچى بىرسى، بۇ ھەدىستىن بىز دىققەت قىلىۋالىدىغان مۇھىم مەزمۇننىڭ ئۈچىنچى بىرسى، ئادەم بالىلىرىنىڭ قەلبلىرىنىڭ ھەممىسى، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ قەلبى ئاللاھنىڭ قولىدا ئىكەنلىكى، ئاللا خالىسا ئۇنى ھىدايەت ئۈستىدە سابىت قىلىدىغانلىقى، خالىسا ئۇنى ئۇنىڭدىن قايرىۋېتىدىغانلىقى، ئاللا ئۆزىنىڭ خالىغانچە ئىنساننىڭ قەلبىنى ئۆرۈپ چۆرۈيدىغانلىقىنى بۇ ھەدىسلەردىن كۆرۈۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنىڭ قەلبىنى ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم قىلسۇن، ھەممىمىزنىڭ قەلبىنى ئۆزىگە ئىتائەت قىلىدىغان، ئۆزىنىڭ ھىدايىتىدە قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.